Инак озмуни ҷумҳуравии Тоҷикистон оинаи таърихи миллат дар соли 2023 ба ифтихори 115-солагии академик Бобоҷон Ғафуров ки ба мақсади арзгузорӣ ба таърихи ифтихори миллати тоҷик омӯзиши амиқу ҳамаҷонибаи корнамоиҳои шоистаи ниёгони ҳақимон дар тӯли таърих бо такя ба сарчашмаҳои илмиву таърихӣ дар китоби мондагору пурарзиши академик Бобоҷон Ғафуров тоҷикон ва дигар асарҳои таърихӣ инъикос ёфтааст ҷамъбаҳс гардид. Ёдрас мешавед ки дар тарғиби ҷараёни баргузории озмун кумитаҳои кор бо ҷавонон ва варзиш, кор бо занон ва оила, иттифоқи нависандагони Тоҷикистон саҳми калон доштанд. дар театри давлатии академии опера ва балети ба номи Садриддин Айнӣ маросими тантанавии ҷамъбастии озмуни ҷумҳуравии Тоҷикон оинаи таърихи миллат доир гардида, дар он 4 нафар сазовори шоҳҷоиза шуданд. аз ҷумла хонандаи синфи 10 гимназияи рақами 1 шаҳри Бохтар Мирмуҳсин Мирдодоев, донишҷӯи курси 4-уми Донишгоҳи Миллии Тоҷикистон Шоира Давлатзода, омӯзгори Донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ Навраста Дустова ва сарбоз аз ноҳияи Данғара Ҳасани Назар ба гирифтани шоҳҷоизаи озмун мушарраф гардиданд. من سرباز قسم حربی 13483 در ناحیه دنقره هستم. همزمان دارنده شاهجایزه آزمون پرشکوه جمهوری تاجیکان آینه تاریخ ملت. با تشبث سیاست فرهنگ دوستدارانه و معرفت جویانه پیشوای ملت این زمان حافظه تاریخی مردممان بیدار گشته ایستاده‌اند و تمام نمایندگان قشر گوناگون جامعه در آزمون‌های گوناگون و مختلف شرکت ورزیده ایستاده‌اند. дар маросими ифтитоҳи озмун муовини сарвазири ҷумҳурии Тоҷикистон раиси комиссияи озмун Матлубахон Сатурён сухан гуфта, баргузории озмунро ба ифтихори 115-солагии академик Бобоҷон Ғафуров дар рушди тафаккури миллӣ ва дарки таъриху фарҳанги ниёгон амри зарури донист. من پرویز محمدامین محرر اداره گزارش‌ها و پخش مستقیم شبکه تلویزیونی ورزش هستم و در آزمون تاجیکان آینه تاریخ از گروه چهارم نامیناسیای چهارم کارمندان کسب و کار گوناگون و کلانسالان اشتراک کردم و سزاوار جای یکم شدم. فکر دارم برای هر یک انسان قطع نظر از اونه که در کجا زندگی میکند دانستن تاریخی وطن خود و گذشتگانش به نهایت مهم است. زیرا ما با واسطه تاریخ و آموزش عمیق آن ما میتوانیم با آن گذشته پرافتخار خود بار دیگر احترام گذاریم و آنها را دانیم و ارزش‌گذاری نماییم. البته بدون دانستن تاریخ آینده را نیز ساختن غیر امکان است و واقعا هم برگزاری این آزمون از نگاه من بار دیگر دولت بران میکند که امروز حکومت کشورمان تحت رهبری اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بار دیگر به این مسئله توجه کردند و البته در چنین حالتی که این زمان تمام دنیا قرار دارد، یعنی در دوره جهانی شوی آموزش تاریخ پر افتخاری گذشته باعث بران میگردد تا هر کدام از ما آن صحیفه های نوروشنی که در گذشته تاریخ خلق تاجیک بود بار دیگر آنها را آموزیم و برای نسل نو خود تلقین نماییم که در گذشته ما تاجیکان دارای چگونه عنعنه ها بودیم، چگونه تاریخ واقعا هم پرقناوت داشتیم و چگونه دولتداری های متمدن داشتیم که حتی تیپ تحقیقات‌ها برای مثال در دوره سامانیان شهرهایی که دوره سامانیان بود 200 سال حداقل از شهرهایی که در اروپا همان دوره قرار داشتند از نگاه پیشرفت از نگاه رشد تمدن و فرهنگ خود واقعا هم پیشرفته بودند. آزمون سال یکم است که تحت سرپرستی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برگزار می‌گردد. یادآور می‌شویم که آزمون از 24 تا 28 نوامبر در کتابخانه ملی تاجیکستان برگزار گردیده در دور چهارمی آن 115 نفر داوطلب اشتراک نمودند. از جمله از ولایت مختار کوهستان بدخشان 19 نفر، ولایت ختلان 24 نفر، ولایت سوخت 24 نفر، شهر و ناحیه‌های تابع جمهوری 24 نفر و از شهر دوشنبه 24 نفر اشتراک نمودند. من خیرالله و فیضی‌پور خواننده صنف 5 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 53 ناحیه اسماعیلی سامانی شهر دوشنبه اشتراکی و غالب دور چهارم آزمون جمهوری تاجیکان آینه تاریخ ملت میباشد. در دور مکتبی، ناحیوی و شهری سزاوار جای اول گشتند و در دور نهایی آزمون سزاوار
جای دوم گشتند که خرسندیم را حد و کنار ندارد. من مینداری خود را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان برای فراهم آوردن شرایط‌های خوب تعلیم و تربیت می‌رسانم. جواباً به این همه غمخوری‌های پدرانه پیشوای ملت وعده می‌دهم که با بهای خوب و اعلی تحصیل نموده در آینده نامبردار وطن عزیزمان شوم. هدف از برگزاری آزمون ارجگذاری به تاریخ پرافتخار ملت تاجیک، آموزش عمیق و همه‌جانبه کارنمایی‌های شایسته نیاگان خلقمان دوام تاریخ، تقویت حس خودآگاهی و خودشناسی ملی، احیای حافظه تاریخی و به همین راه شناخت بهتر نقش ملت کهن‌بنیاد و فرهنگسالار تاجیک در رشد تمدن انسانیت که با دلایل ردناپذیر و با تکیه به سرچشمه‌های علمی و تاریخی در کتاب ماندگار و پرارزش اکادمیک باباجان غفروف تاجیکان و دیگر اثرهای تاریخی انعکاس یافته است میباشد. ابراهیم نعمت، نوروز سنت‌الله، شهر دوشنبه، جهان‌نما، خبر.